اے بنگلہ وی سوہنا پنڈی پوا۔ تساں کی دساں جناب، اج عالیشان بنگلے انگلینڈ آلے نے، امریکہ آلے نے، یورپ آلے نے۔ سوہنا پنڈی پوا دے بنگلہ شاہکار جیا۔ جتھے اساں یو کے آلے نے بنگلے دسے نے، اتھے جناب، لوکاں کی اپنی آخرت نی فکر وی ہونی ہے۔ خوبصورت قبرستان، پودے شودے لائے ہوئے نے، بالکل گرین جناب۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں ہاں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جی بالکل جناب، اس ٹائم اساں موجود ہاں جی چکسواری نے ایریے چ۔ بیسیکلی ساڑا مقصد اج اتھے اچھنے نا اے ہے کہ تساں کی دساں جناب، اج عالیشان بنگلے انگلینڈ آلے نے، امریکہ آلے نے، یورپ آلے نے، تے جیڑے جیڑے جناب دور دور ملکاں چ گئے ہوئے، ٹھیک ہے، جنہاں کہ بنگلے تیار کیتے، جیڑا کہ منگلا ڈیم نے پٹے، جنہاں نے پرانے مکان ہونے سے، ملوں گئے گزرے ہوئے، جنہاں عالیشان بنگلے بنائے نے۔ تے ماشاءاللہ جناب، ماڑے بیک سائیڈ تکی سکنے جی، بڑے عالیشان اور خوبصورت بنگلے۔ اجے اے کہہ، انشاءاللہ تساں کی اج بڑے خوبصورت چکسواری نے بنگلے دساں۔ جناب، چکسواری بازار تو نیچے جیڑی روڈ ہے، روپیالیاں نے گھر، ماشاءاللہ اے روپیالیاں نے گھر ہیں جناب، کوٹھیاں، بنگلے۔ تے ٹھیکریاں نے انشاءاللہ گراں وی کور کرساں۔ بنگلے، انشاءاللہ اتھاں نا ماحول۔ اج نی ویڈیو کافی انٹرسٹنگ ہوسی تساں کی، جیسا کہ بہت زیادہ پسند آئی سی۔ عالیشان بنگلے جنہاں نے اندر لوک پودے وغیرہ لانے، قبرستان وی لوکاں نے بڑے خوبصورت ہونے، جتھے جناب لوک خرچہ کرنے کوٹھیاں پر، اتھے قبرستاناں تے مسجداں پر وی جناب خرچہ لازمی کرنے۔ تے ظاہری گل ہے، دنیا تے دنیا، لوک اپنی آخرت وی نال نال اس کی وی تکنے۔ تے باقی جناب، ماشاءاللہ، تساں چکسواری نے بنگلے دسنے آں اور ویڈیو انٹرسٹنگ ہوسی، تساں پسند آئی سی۔ تے ویڈیو شروع کرنے پہلے تساں ریکویسٹ ہے، ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کر کے شروع کرنے اج نی مزیدار ویڈیو۔ پنڈی پوا دے بنگلہ وی سوہنا، پنڈی پوا دے بنگلہ، پنڈی پوا دے بنگلہ وی سوہنا، پنڈی پوا دے بنگلہ شاہکار جیا، مزیدار جیا، شاہکار جیا، مزیدار جیا، میرے ناں کروا دے بنگلہ۔ پنڈی پوا دے بنگلہ وی سوہنا، پنڈی پوا دے بنگلہ، پنڈی پوا دے بنگلہ وی سوہنا، پنڈی پوا دے بنگلہ۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی، یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی۔ جیڑا پیار کرے، اعتبار کرے، جیڑا پیار کرے، اعتبار کرے، میرے نال چلے میانوالی۔ یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی، یار ہوئے چکوالی وے سوہنا، یار ہوئے چکوالی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی۔ جی بالکل جناب، جتھے اساں یو کے آلے نے بنگلے دسے نے، اتھے جناب، لوکاں کی اپنی آخرت نی فکر وی ہونی ہے۔ ماشاءاللہ جناب، لوک جیڑے نا قبرستان وی بڑے خوبصورت بنانے ہیں۔ جیسا کہ اساں چکسواری روپیالیاں نے گھراں کول موجود ہاں، جتھے لوکاں عالیشان بنگلے بنائے ہوئے، اتھے انہاں نے ماشاءاللہ قبرستان چیک کرو جی۔ منصور صاحب دسو، اتنا خوبصورت قبرستان، پودے شودے لائے ہوئے نے، بالکل گرین جناب۔ ایہہ جے قبرستان تکی تے بندے آنا کہ ساڑی قبر وی کوئی ایہہ جے قبرستان وچ وی ہے جی۔ تے باقی تکو ماشاءاللہ اتھا مسجد وی قبرستان وچ ہی بنائی ہوئی نے، نظر تساں آئی رہی ہوسی۔ تے باقی چلنے آں اساں نال نال چکسواری نا ایریا تے دسنے ہی دسنے آں۔ تے چلنے ہن اگے۔ جی بالکل جناب، تمیال کول اساں کی ملی گئے بزرگ، اساں چلو گلاں باتاں کری کنا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ بالکل صحیح ہے۔ اور صحت طبیعت ٹھیک ہے نا؟ بالکل، اللہ میاں نی رحمت ہے۔ اچھا، اے کدھر گئے ہوئے سو؟ میں بازار گیا سا۔ بازار، چکسواری؟ اچھا، صحیح۔ تے اتھا تمیالے ہی رہنے ہو؟ میں تمیالے ہی رہنا۔ اچھا، کوٹھی شوٹھی کو بنائی وی نے؟ نہیں، کوٹھیاں بنیاں بنائیاں لبھی جانیاں۔ بالکل، کوٹھیاں نے بنیاں بنائیاں وا لبھی جانیاں۔ تساں اپنی کونی بنائی وی؟ نہ یار، اللہ میاں بنائی، او گوجرانوالہ ہے۔ گوجرانوالہ بنائی وی نے؟ ہاں۔ اچھا، تے اتھا کساں نے مکانے رہنے ہو؟ بالکل۔ اچھا، کہنے تے صحیح بنگلے، کروڑپتی لوگ ہیں نا؟ ہاں، ہاں، اے تے ہے نا کروڑپتی، پر اساں لکھ پتی ہاں، او کروڑپتی۔ لکھ پتی تے کروڑپتی۔ چلو جی، آہستہ آہستہ کامیابی ملنی ہے۔ جنہاں نی کوٹھیاں وی ہیں، انہاں نے بڑیاں محنتاں کیتیاں نے جی۔ ہاں۔ دن رات انہاں ایک کیتی ہے تے تاں جی دا بنگلے بنتے ہیں۔ ہاں۔ صحیح۔ اور کیسی زندگی چلی رہی ہے؟ بس او بھٹو نے ویلے انہاں کی لبھی گئی نا، تے اج ایسا کرنے۔ اچھا، اچھا، بزرگاں بایا بھٹو نے ویلے وچ ہیں جی۔ ہاں، تے ہن جلے انگلینڈ گئے نا۔ ہاں، ہن عمران خان نے ویلے چ تے دھکے ہی کھانے۔ نہیں، نہیں، عمران خان وی گیا نے، ہن گنجے آئے ہوئے نے شہباز شریف ہور۔ ہاں، ہن بھکھے ہی مرنے نے۔ ہن بھکھے ہی مری گئے نے جی۔ صحیح۔ تے باقی کہنے ہو کیسا ماحول ہے؟ سردیاں شروع ہوئی گئیاں نا؟ بس ٹھیک ہے، اللہ میاں، سوہنا ماحول ہے اس ویلے، فرسٹ کلاس۔ صحیح ہوئی گیا۔ ٹائم پاس ہونا ہے۔ کوئی ہے دل سنا انگلینڈ جانے نا کونی ہن؟ تساں بھیجنا تاں میں لگا جانا۔ اساں نے وسا چ وے، تاں اساں نے ضرور انگلینڈ بھیجاں۔ پر اساں آنے کوئی اساں انگلینڈ کھڑا ہے، تاں پر اساں کوئی نہیں انگلینڈ کھڑنا ہی نہیں تے۔ اساں نے تاں کوشش ہے، اساں کوئی انگلینڈ کھڑا ہے۔ نہیں، اساں تاں کوششاں کرنے ہیں، پر نہیں کوئی انگلینڈ کھڑنا۔ چلو، اللہ مالک ہے۔ دعا کرے کوئی ساڑے واسطے، اللہ رحم کرے، اساں انگلینڈ اللہ میاں سبھاں نا بھلا کرے۔ جی، جی۔ انگلینڈ جاں صحیح، بھاویں 2 دناں واسطے جاں، پر شوق ہے ساڑا۔ اساں اتھے انگلینڈ لینے بنگلے تے انگلینڈ لینے گلاں کری کری تھکی گئے۔ تھکی گئے۔ تھکی گئے۔ ٹھیک ہے جی، بہت شکریہ۔ اوکے، اللہ حافظ۔ اللہ سوہنے نے حوالے۔ اوکے۔ اور باقی جیڑا لوکاں نا ایک شوق ہے، اچھا، اساں دسنے آں۔ نال ہی جناب مسجد نے نال ہی اساں تکیا کہ سیزن چلی رہیا ہے، جیسا کہ لوک گھراں نیاں سبزیاں نے بڑے شوقین ہونے کہ اساں گھر نی سبزی جناب جیڑی اگاں تے آپو کھاں۔ اے تکو جناب انہاں باغ تیار کیتا ہوا ہے ماشاءاللہ۔ تے جیسا کہ جیڑیاں نا او جڑوں نکلی آئیاں ہن، ٹھیک ہے، آہستہ آہستہ سبزیاں تیار ہوسن جناب، تے لوک سبزیاں وی استعمال کرسن۔ تے جناب بڑا خوبصورت جا ایریا، پتہ ایہہ لگنا کہ اساں پنجاب نے ایریے چ آئی گئے ہاں۔ جی بالکل جناب، پنج پیر نی جیڑی روڈ ہے جی، ٹھیکریاں سائیڈ جانی ہے، اس نے کول جناب رستے چ تمیال جناب اتھے مرکزی عیدگاہ آ، آئی جو گا جناب، بورڈ وی آیا، ٹھیک ہے، ماشاءاللہ بورڈ تکی سکنے ہو۔ اور اے جناب کیمرہ مارو نا، مرکزی عیدگاہ ڈھیری تمیال چکسواری آزاد کشمیر، ماشاءاللہ جی، اے جگہ تکی سکنے ہو۔ جیڑے بھیناں بھرا اس جگہ تو واقف ہن تے او لازمی دسے۔ باقی اس ایریے چ خاص کر تے بہت زیادہ بنگلے، انہاں حساب نہیں کیتا جانا۔ باقی نا سچویشن سے چیک کرانے۔ جی بالکل جناب، جیسا کہ اساں ٹھیکریاں تے روپے آلیاں نے گھراں کول آئے ساں تے اساں پنج پیر جیڑی دربار ہے انہاں دساں تے پھر جناب ساڑا اتھا اچھنا فضول ہے۔ تے بالکل جناب، مسعود صاحب، اے دسو، دربار ماشاءاللہ بڑی خوبصورت دربار اور ماشاءاللہ باہر پودے وغیرہ لگے ہوئے ہیں اور بڑی خوبصورت جگہ پر موجود ہے۔ تے بالکل جناب، جیسا کہ تساں پتہ کہ ٹھیکریاں پنج پیر مشہور جگہ جناب میلیاں تو، نیچے ڈیم سائیڈ پر میلے ہونے ہیں، میں تساں دسنا بھی رہیا، ٹھیک ہے، دانداں نے میلے ہونے رہے، اس سائیڈ نی جناب پنج پیر، جناب پنج پیر ہونے سن، ٹھیک ہے، انہاں نے ناں پر دربار ہے، تے میلے بھی انہاں نے ناں پر ہونے ہیں۔ تے بڑی خوبصورت دربار ہے۔ اساں چلو تساں دسی چھوڑاں۔ مسعود صاحب، کیمرہ ماری تھوڑا زوم کری دسی چھوڑو عوام کی۔ تے بھیناں بھراواں پتہ لگی گیا ہوسی۔ جی بالکل جناب، فائنلی اساں انگلینڈ آلے نے بنگلے شنگلے دسی، ٹھیکریاں، روپیال، جیڑا کچھ بھی ہے سی نیچے دسی، تے موڑی تے آئی گئے چکسواری بازار نے اندر۔ ماشاءاللہ جناب، اے تکو چکسواری بازار، ڈاکٹر عبدالخالق جناب اے ہسپتال ہے جناب، اتھا بندے دا اچھنے چیک اپ کرانے، اساں پتہ تاں ہوسی۔ باقی اساں دسی ہونا جی، اساں کیڑی روڈ ٹلدا گئے ساں، اے دسو جناب، اے روڈ ٹلدا گئے ساں اساں نیچے۔ اے روڈ بھی جانی ہے، لیکن اے روڈ بھی جانی ہے، اے پنیاویں جانی ہے۔ اے پنیاویں، اے پنیاویں جانی ہے، ٹھیک ہے۔ تے ہرنو شرنو اے ہی ہے روڈ، مطلب مکس شکس کری نا اگر بندہ ایاں بھی جانا چاہے لا جائی سکنا، پر نیچے سارا منگلا ڈیم نا ایریا۔ باقی ویڈیو تساں پسند آئی ہوسی، ویڈیو تساں پسند آئی ہے، ویڈیو کی لازمی شیئر کرے۔ جیڑے بھیناں بھرا بزرگ ساڑے چینل پر نویں ہیں، سو ریکویسٹ ہے کہ ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کر کے نال گھنٹے بٹن لازمی کلک کریں تاکہ نیکسٹ نویں ویڈیو لاں اس نال نوٹیفکیشن سب آسانی مل جائے۔ ملساں بہت جلد ایک نئی ویڈیو نال، ایک سوہنے ولاگ نال۔ اپنا بہت سارا خیال کریں، دعاواں وچ یاد رکھیں۔ اللہ سوہنے نال۔